الأسد واستأسد الفار والقط، وثع الحصل فرصته للسيادة، وتمرجل اللي ما به المرجلة قط، وتقلد الديوث بفخر قلادة، واعتز فيها الوقت واطي ومنحط، وانذل أهل العز وأهل الجيادة، وانداس كم من كفو وانشال وانحط، واهتان كم من حر خارج بلاده، وانداس كم من كفو وانشال وانحط، واهتان كم من حر خارج بلاده، ذي ما لهم في صفحة المرجلة خط، زور لهم تاريخ بأجمل شهادة، قولوا له من طول لسانه وهايط، لا بد من الأيام تعمل لعادة، يا أبو يمن قل للأمير المخلط، وأهل الخنا والسكر وأهل القوادة، لا تعتذر يا ابن الحرام وتغالط، الكفين الكل ما هو بخده، الشرط ما هو لك، حنا نشرط الدم بالدم والحكم للقيادة، الدم بالدم والحكم للقيادة. أخوكم الشاعر محمد عبد الله النسمي.